ہاں بھئی، شرطاں لاؤ بھائی۔ ہاں جی۔ 500-500 روپے دی لڳ ڳئی۔ چلو ٹھیک ہے۔ سوال میں کرینداں تے تساں ݙیوݨا جواب، جیندا جواب ٹھیک آسی نا، او کوں پیسے ݙیسی 500-500۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ پہلا سوال ہے بھئی، ہک بندہ بھڄدا ویندا، بھڄدا ویندا ہے، او اچانک کھڑ ڳئے، کیوں؟ تھک ڳیا ہوسی۔ نہیں، اوندا گھر آ ڳیا۔ 500 روپے ݙے۔ ہاں بھائی، 500-500 روپے دی ٻئی لڳ ڳئی۔ ہاں۔ توں ݙسا بھائی، جمعے توں بعد کیا شے ہوندی؟ ہفتہ ہوندا ہے۔ نہیں، عصر دی نماز۔ اور 500-500 روپے۔ ہاں بھائی، توں ݙسا، پاکستان دی مشہور شے کیڑھی شے ہے؟ مینار پاکستان۔ Load shedding. اور 500 روپے۔ ہاں بھائی، توں ݙسا، ہک بندہ دول دے اڳوں نچدا نچدا اچانک ٻہہ ڳئے، کیوں؟ او تھک ڳئے۔ نہیں، اوندا ݙیڑھا کھل ڳیا ہے۔ ہاں بھائی، توں ݙسا، اڄ راتیں 9 وڄے ٹی وی تے کیا شے آسی؟ خبرنامہ۔ کتے دا پتر ہار ڳئے۔ خبرنامہ نے، بجلی تاں ہوندی کونی۔ ہاں بھائی، توں ݙسا، تیں وی ݙسݨا ہے۔ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ ݙسو، او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ ݙس۔ پتہ نہیں۔ توں ݙسا۔ محمد علی ودا ٹائراں والا۔ سدھی ݙسا۔ کوئی پتہ نہیں۔ کونی پتہ؟ اے قائد اعظم دی ٹوپی۔ اے چھکو تاں لاہندی نہیں۔ ہاں بھئی ݙسو، او کیڑھی شے ہے جیکوں ایں کرو تاں ایں تھی رہندی ہے؟ کوئی پتہ نہیں۔ نلکے دی ہتھی۔ 500-500 روپیہ ݙیو۔ ہار ڳئے وے، شرطاں ساری ہار ڳئے وے۔ پاکستان زندہ باد۔